زہیر ملا سامنا کنگ تیار۔ او بال پوزا لگت۔ وشیں بالے داتے، بال سیدھا پوزا۔ بیا چارے چون بال پوزا لگی، ریپلے۔ بال آستیا۔ او ہو ہو ہو۔ زہیر ملا را تقریباً باز درد بوگا ایں ٹیم با۔ میچ جیت کنگا دو رن ءِ ضرورت۔ حاجی سامنا کنگا، مسلم حاجی۔ میچ جیت کنگا دو رن لوٹی۔ ابرار آتیں گیند کو شارٹ پچ بال۔ بال منی ہیالا آف سائیڈ ءَ زیادہ ڈن ات یا آف سائیڈ ءَ ڈن ات، بلے حاجی ءَ چکا جنگ ءِ کوشش۔ میچ جیت کنگا تنیگا تک دو رن لوٹی۔ ڈن سر و تیرتیج ءِ درمیان ءَ مقابلہ جاری ایں۔ حاجی ابرار گیند کنگا ایں۔ حاجی سامنا کنگا ایں۔ کوشش کو چکا ءَ، یک رندے پدا بیٹ بو۔ بال کپگ ءَ رند مزید جہل بو منی ہیالا۔ پمشکا حاجی ءِ چماں نہ کپت۔ تنیگا تک بھی دو رن لوٹی۔ اور تقریباً دگہ گونی یے ہا۔ باچکا ءِ بال ہا۔ وشیں اندازے ءَ چست کنگ ءِ کوشش کو۔ حاجی ءَ تقریباً شش رن چکا ءَ الم جنگی۔ حاجی کوشش کنگا ایں کہ یا اے میچ ءَ گوں یک چکا ءَ ختم بکن۔ یک رندے پدا ابرار بالنگ نشانہ چے تچگا شروع کو۔ حاجی سامنا کنگا تیار، میچ جیت کنگا دو رن لوٹی ابرار۔ او، گیند ءَ را وشیں اندازے ءَ خوبصورت اسٹروک۔ بال شش رن ءِ واسطہ گراؤنڈ ءَ چہ ڈن۔ گوں ہمے ششیں رن ءَ تیرتیج ءَ ڈن سر ءَ را میچ جیت کو۔ مسلم حاجی ءِ یک شانداریں چکا ءَ گوں۔ واڑے مسلم واہ۔ یک رندے پدا چاریں باریں مسلم حاجی ءَ اے بال ءَ را چون جت۔ وشیں اوور پچ بال ات، کمکیں دو سے یک قدم، دو قدم ءَ درد دیما بال ءَ را سیدھا چست کو۔ شاندار شش رن ءِ واسطہ۔ او اسکور میچ ءَ را جیت کو تیرتیج ءَ گوں ہمے شاندار چکا ءَ گوں۔ منت واراں۔